ہجری، 6 صفر، ہزاراں دا مجمع، پہلا موقع ہے، ایں سر نال بے ادبی نہیں ہوئی۔ سونے دا تھال، اوندے اتے ریشمی رومال۔ ݙو ویلے پئے ملدن تے میں اپݨیاں ݙو دھیاں دی قسم چا کے پیا آہداں، بھاویں سونے دے تھال اچ ہئی، ہئی چھڑا سر۔ امیر ہے جیندے منہ چوں ہلے ہے نہیں۔ غریب دا دھڑ نال کوئی نہ۔ اے سر چا کے ٹرے۔ شام دے گرد و نواح دیاں مومنہ عورتاں، جنہاں اعلان سݨا جو وطن ولی ویندی ہے۔ جلوس دے جلوس، ٹولے دے ٹولے بݨا کے زندان شام اچ علی دی دھی کوں مکاݨ ݙیوݨ ویندے۔ گزر انہاں سپاہیاں نال ہوئے جنہاں کول حضرت امام حسین علیہ السلام دا سر ہے۔ ہک چٹے سر آلی عورت اڳاں ودھ کے ہک سپاہی دا راہ روک کے آہدی ہے، پتر سپاہی، سال بعد شام اچ وت ٻہوں رش ہے، وت کہیں شریف دا گھر لٹ تاں نوے گھدا؟ اے سپاہی آہدے، اماں ایویں کیوں؟ اے سپاہی آہدے، نہ اماں، او کربلا جیڑھے کٹھے ہن، انہاں کٹھے ہویاں چوں بعد جیڑھے لٹے ہن، انہاں لٹے ہویاں چوں جیڑھے شام آئے۔ عورت آہدی ہے، اللہ دی کائنات اچ اے جھیاں دعویٰ میݙے مرشد کر سڳدے۔ میکوں تعارف کرا، او بھیݨ کون جیکوں سݙݨس، او بھرا کون؟ نہ میں ونگار آلا بندہ، نہ میں خوشامد آلا بندہ۔ جیڑھا عزادار بݨ کے آئے، اوندے واسطے نہ۔ حسین اکھ اچ اکھ پا کے آہدی ہے، تہاکوں شرم؟ ساکوں زیارت کرو۔ اشارہ کر کے آہدے، سر ایں ریشمی رومال دے تلے ہے، زیارت نوے کر سڳدیاں۔ کیوں؟ اے ساݙا کائنات دا عظیم ضامن۔ جیکوں سمجھ آوے او ہے کرے۔ سپاہی آہدن، کون؟ اشارہ کر کے آہدین، ایہو حسین۔ اڄ ساݙے نال ٻول پیا۔ سمجھ سوچ کے سوال کرائے، مدینہ نہیں اے شام ہے۔ حسین مولا دنیا دا کوئی سوال نہیں کریندیاں۔ فرمیندن، جنت دا ضامن میں۔ سید آہدے، کیا منگدیاں ہو؟ آہدیاں، اکبر دا بابا، سال تھی ڳئی ہے، تیݙے دشمناں دی زبانی سݨے، اللہ تیݙی زیارت نصیب کرائی۔ رنج نہ تھیویں تاں ساکوں اپݨی زبانی ݙسا، شام۔ سید آہدے، میݙیاں ترے بھیݨاں نال۔ مولا تعارف کرا، ہزاراں دا مجمع، حسین ناں چا کے کرائے تے میں ناں نہیں چاوݨا۔ اتنا ݙسینداں، ݙو بھیݨیں دا ناں چائے، جیڑھے علم لیندے ہو، مکاناں دے ونڄو، اوکوں سݙیندا ݙیکھو، میکوں ویندا۔ بند کرائے۔ تالا لا کے آہدے، سجاد شام کٹھی، پھپھی کوں آکھ سݙے، میں ݙیکھاں تیݙا بابا کیویں ویندے، میں وی ݙیکھاں اے کتنی ہائے کریندن۔ سجاد پچھاں ولا ہے، اماں بھرا پہنچ ڳئی ہئی، میں ݙیکھاں تیکوں ذاکری دی کتنی سمجھ آندی ہے۔ بی بی آہدی ہے، اجازت میں سݙاں؟ سجاد آہدے، تھوڑا انتظار کر۔ بی بی آہدی ہے، کتنا انتظار کرݨا ہے؟ سال تاں تھی ڳیا ہے۔ بی بی آہدی ہے، توں امام ہو کے ڳیا ہے، میں تاں لازم ہی نہیں۔ ایندا ناں ہے مجلس حسین۔ سید آہدے، اماں اتنا انتظار کر، میں وت دربار پہنچ ونڄاں۔ اے میکوں پتہ ہے میں تہاݙے حیا توں کتنا چھوڑے۔ سید آہدے، اتنا انتظار کر، میں وت پہنچ ونڄاں۔ دربار the gate گزرے، فضہ آہدی ہے، ٻچڑے پہنچ ڳئے نی؟ علی عمران اڳے کھڑی ہئی، وت مٹی تے ٻہہ ڳئی۔ میں اڄ آلے ݙینہہ ایہو ہکو ویݨ سݨاوݨ آیا کھڑاں۔ بھیݨیں کوں سݙے، ہک میݙے وال کھولے، ٻئی سر اچ مٹی پاوے۔ میں پیکے ولی وینداں، بی بی آہدی ہے، میں غازی دی بھیݨ۔ انہاں ویݨاں تے دیواراں روون، توں تاجدار ہیں۔ ٻہہ ونڄ بھئی، ٻہہ ونڄ، حالے میں پڑھݨے۔ آہدی ہے، نوں جو نال آئے ہاوے، اڄ پچھدی آں، میکوں مدینے کیڑھا گھن ویسی؟ سݙݨ دی دیر، تالا ترٹ کے پار ونڄ پئے۔ حسین دا سر بھیݨ دی سݙ دو ٹرے۔ 29 محرم کوں آئی، اے ہے علی دی دھی دی محنت۔ آئی ہئی 5 لکھ آکھا باغی دی بھیݨ۔ اڄ جݙاں بھرا کوں سݙیس، دشمن دے منہ چوں نکلے، واہ حسین! تیݙا ہاں ہلے تاں روویں۔ دشمن آہدے، واہ حسین، واہ بھیݨ۔ حسین دا سر بھیݨ دی سݙ دو ٹرے۔ جݙاں دربار کول گزرائے، محمد باقر آہدے، بابا، کڑیاں توں متھا چا، ݙاݙا لنگھیا ویندے۔ سجاد آہدے، بابا، قیدیاں دا سلام ہووی۔ پتر دے سݙݨ دی دیر، سر رکا ہے، صرف رکا نہیں، سر پچھاں مڑے۔ سئیݨ میݙی ذاکری تے راضی ہے تاں تیں بڑی مکاݨ ݙیوݨی ہے۔ علی عمران صرف مڑا نہیں، حسین دا سر ایویں سجاد دے کول آ کے جھکا ہے۔ ایہو اڄ دا ݙینہہ صرف جھکا نہیں، ݙاڑھی چم کے آہدے، چٹی تھی ڳئی ہئی۔ میں منت نہیں کرݨی۔ سید آہدے، ٻڈھڑا تھی ڳئی ہیں۔ آخری ویݨ، بھئی ساؤنڈ آلا جتھاں ٻیٹھے، ہک دفعہ آواز ودھا۔ اڄ علی عمران دی مجلس تے سید سجاد دی مجلس، وارث دستار کا غم۔ میں سجاد دا وݙا ݙکھ پڑھݨ لڳاں۔ سجاد آہدے، تیݙی ݙاڑھی کݙاں چٹی تھئی؟ حسین آہدے، توں ستا پیا ہاویں، میں اکبر چائی ودا ہم، 9 لکھ میݙے پتر کوں مارا۔